السلام علیکم، کیا حال ہن جناب؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک؟ میں محمد وسیم تے تساں یوٹیوب چینل تے پئے ہو وسیم خان ولاگ۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے جے میݙے یوٹیوب چینل تے نویں ہو تے میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے پچھے چلسوں ویڈیو دو۔ تے مار کر ݙیہدے پئے ہو پچھوں سارا جنگل ہے تے میں اپݨے ولیج دے اینڈ تے آیا ودا، ایݙے سرائیکی اچ آہدن ابھے تے، تے او لمے تے میں ایویں مقصد ڳالھ دا ہے ابھے تے آیا ودا۔ تے اے میݙا مقصد ڳالھ دا ہے ولیج دے ہٹ کنے ہک ڈرین ہے نال، اے ڈرین مقصد ڳالھ دا ہے، میں ہݨ ایں ڈرین دے نال آیا ودا ہم، تھوڑا جیہا مقصد ڳالھ دا ہے کہ کوئی کاٹھیاں وغیرہ ماریاں ہن تے کہاڑی گھر وچھا رہے ہیں تے ہݨ ولا ولیا ویندا۔ تے میں اڄ ݙیہدے پئے ہو کلہا تے کوئی حال کائنی۔ حال اے ہن کہ استاد کملی نال رابطہ کائنی تھیا۔ تے اساں بھی جے اوں رابطہ کائنی کیتا، اساں ہی رابطہ نہیں کیتا۔ تیکوں پتہ ہے، ٻنہیں کوں تنگ کرݨ ٻہوں گندی ڳالھ ہوندی ہے۔ جے تساں میݙے یوٹیوب چینل تے نویں آئے ہو تو میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، ویڈیو بالکل سکپ نہ کرو۔ اے ݙیکھو کینجھا ماحول ہے، شام the time ہے، تو ہݨ ویساں کیا تھیسی کیا نہ تھیسی، روٹی ݙیسن نہ ݙیسن، تقریباً روٹی ݙیسن۔ تے باقی لو you تھی ڳیا ساری سنگت دا سو مچ۔ جے میݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے تے میݙے چینل کوں سبسکرائب کریسو، نال ہی بیل آئیکن دی گھنٹی ضرور پریس کریسو۔ شکریہ۔